થળ આન થળ સે ॿाहिरि ढाटकी आहिनि मारवाड़ी ॿोली ना सम्झण आन सुणण वारा जेके जेके बि अवें दोस्त माएँ बहना भाई कैफ़े थर री वीडियो न ॾेखो पिया कैफ़े थर रे तरफ़ां हूँ प्यारो शिवाणी अवां सॼा नाए सलाम करां थो अवां सॼा नाए राम राम कयां थो। साईं मुंहिंजा असांजा जेके सॼी दुनिया में सुणण वारा ऐं सम्झण वारा ॾेखण वारा आहिनि उहा गच ॾींहं खां असां ना कहंदे पे कि ढाटकी ॿोली में आन मारवाड़ी ॿोली ना सम्झण वारा सारो अहिड़ी कोई रेसिपी में असां ना सुणाओ जेको थड़ रा माण्हू आन थड़की ॿोली सम्झण वारा माण्हू सुणे सघे आन सम्झे सघे आन उहो आइटम या ताम ठाहे सघे उहा सारो कोई शइ में असां ना संभाळाओ। तो अव्हांजी इहे वात ना असें क़बूल करांदा आन टमाटो केचप कीअं ठाहियो जाए उहो असें माना सुणा। असां सॼा खां पहिलो को हमें सॼाए इहे वात जो ख़्यालु कराए कि टमाटो केचप ठाहिण सारो सॼे इहे तरीक़े भितर किथे बि अव्हांजो हथु टमाटे ना लॻणु खपे। आन हथां ते इहे जेके मेणता जुड़ंदा प्लास्टिक रा कवर जुड़ंदा इहे चढ़ियो रहणु खपे। मथे भितर हिकु जाली लॻे थी उहो न लॻाइणी पासे। पछे हमें 5 सेर जेता टमाटा जेके सफ़ा रता रता माना टमाटा जुड़े उहा न पाणी भितर धोए सुठे साफ़ पाणी भितर धोए पछे पाणी खारो हुए या मिठो हुए हमें तड़े मथां पाणी भरिया हो तड़ाई मथां पाणी भरिया हो या वहाँ ढलके रो पाणी हुए या मिठो बैराज रो पाणी हो पाणी में ईअं में टमाटे न धोए लियो आन उहो खां पछे ठाहिसे टमाटो केचप। संभाळण वारा साथी वारा संभाळा थो हलां कि टमाटा हिणा जनवरी से ले मार्च अप्रैल तक सस्ता हूंदा 10-15 रुपया सेर जुड़ंदा बाज़ार भितर। आन टमाटा जॾहिं अक्टूबर नवंबर डिसंबर रा महीना हूंदा तॾहिं 300-400 रुपया किलो थी जाईंदा। तो ईअं ॾींहं में टमाटो जेकॾहिं हमें ठाहे केचप रखसो तो अवां सॼो साल टमाटर रो केचप कमाए सघे थो। असां टमाटो कतरा पिया ॾेखो अवें जेकॾहिं ईअं छिको छिको कतरे सघो त ठीकु आहे, न त ख़्यालु करे इन ते टमाटो केचप ठाह त अवें किथे हथु वठे बेसे रहो अने पछे पिया असां ना पिटो। तो ये टमाटो केचप ठाहूं पिया अने टमाटो अपने घर भितर अपने रंधणे भितर जेकॾहिं अपने रसोई का त उहो भितर ईअं हुए थो उहो बिना बिल्कुलु रंधणो ईअं ॿुसो हुए थो जीअं घर रो ओटो नंढियनि ॾींहं टाबरियनि सवा ॿुसो आन सुनो सुनो लॻे थो। टमाटो रंधणे जी शान हुए थो आन टमाटे रे केचप ठाहे वञी रखी सघसो। ईअं ॾींहं भितर टमाटो 10 खां 15 रुपया किलो जुड़े थो आन हिना जे में टमाटो केचप ठाहे रखसो तो मार्केट भितर जेको टमाटो केचप ठहियो अवां जुड़े थो उहो सेर री जेको थैली आहे उहो 200-250 रुपया सेर मिले थी। आन ए अवें जेको ठाहिसो उहो भितर अवें अवां टमाटो केचप 40 से 50 रुपया किलो मिलसे आन साल तक बि अवें टमाटो केचप रखी सघो था। केचप ठाहिण सां असें हे जेको लकड़ियां में ॾेखो पिया हिन को 2-3 लकड़ी घटि थी जुड़े असां थड़ भितर देविया लकड़े ॿाड़ा पिया तो देविया लकड़े ॿाड़े आन हिकु सेर जेतिरो में पाणी उनो करण सां चाढ़ो आन टमाटर न ॻाड़ण सारो हे असां लूणु रखियो आहे। आन जेके ॾोइले सां जेके चिमचे सां अपें दवा लियांदा या रोटी खाऊं था उहो चिमचे हिकु चिमचे जो पाणी किलो पाणी भितर चाढ़े आन उहो लूणु वारो पाणी उकाड़ो जीअं उकड़े रहे तो उहो पाणी भितर अवां जेको वढियोड़ा कतरोड़ा टमाटा पिया आहिनि जो ॿोटे रखिया आहिनि टमाटा उहो इहे भितर खतो। पर इहे वात रो वड़े बि ख़्यालु रखिया कि टमाटे भितर तव्हांजो हथु न लॻणु खपे। ॾोई हलाओ ॾोइलो हलाओ चिमचो हलाओ उहो साफ़ थियोड़ो हुए साबुण सां धोयल हुए अना वटि साबुणु न हुए तो पाण वटि धूड़ घणी पई उहो धूड़ सां ठाह उगठे लीधा जाओ ठाह उगठड़ा हुसे तो टमाटो केचप ख़राबु को थिए। टमाटो उकड़े पियो जो वड़े अवें जेको सो बार बार जोता जाओ। टमाटो ठाहिण में कलाक सां 1.25 कलाक लॻे जाए थो। आन जेको बाज़ार भितर माना 250 रुपया 200 रुपया सेर टमाटो केचप री थिलकी जुड़से उहो इलाही महांगो पासे आहे। उहो भितर अहिड़े शइ गतिड़ो थी जेके कुदरती को थियूं। असें माना जेको कैफ़े थर तरफ़ां आहे टमाटर केचप ठाहिण सिखाऊं पिया बिल्कुलु सॼी चीज़ां कुदरती ऐं कोई रंग को घतियल में कोई मिलावट को थियोड़ी आहे। आन सॼो साल अवें केचप अपने घर भितर रखे सघो था। टमाटो ढिरो ढिरो गड़े पियो आन अवे इहे भितर ॾोइलो फिरता जाओ लकड़की बि ॾेई थोरी थोरी अॻी करता जाए जेके जेके बि अवें भाई बहन आन असां ओळखाण वारा सॼी दुनिया भितर ॾेखो पिया मारवाड़ी ॿोली न सम्झो था ढाटकी ॿोली न सुणो था उहे मुंहिंजी ॿोली सुणता हुसो। ॿिजी ॿोली वारा न ज़ाहिर थोरी जेको आहे सो उहो लॻंदो हुसे कि कैफ़े थर वारा जी कहिड़ी ॿोली पिया ॿोले। टमाटो गड़े पियो आहे आन इहे भितर असां मंदीड़ो हलाए उहो उतारे छॾियो आहे। घर भितर अवां जहिड़ी छानणी पियोड़ी हुए अटो छाणण छानणी हुए या अहिड़ो वॾो छानणो पियोड़ो हुए उहो न कंहिं कंहिं वॾे देगड़े मथां रखे आन जेको टमाटर जी ॻाढ़ आहे उहो न इहे भितर अवें सॼी ॿिजे देगड़े भितर ठलाए आन ढिरो ढिरो करे वड़े इहे भितर ॾोई फेरे या मंदीड़ो फेरे या झेरणो घर में पक पियो हुसे उहो फेरे आन इहे न अवें ॻाढ़ न। جيئن اوهين ڇاڻڻ شروع ڪرسو تو مٿي مٿي هيئر ٽماٽر جا ڇوڏا رهي جاسين آن هيٺو جيڪو هيئر گاڙ آهي اهو هلي جاسين. نوٽ ڪرتا جائو هيستائين اسان اهي ڀتر صرف لوڻ گهتيو آهي آن باقي جيڪي چيزان اهي ڀتر گهتني پاسين اهو به پنو پين هٿ وسو رکيا آن اها شيان نوٽ ڪرتا جايا تو وانا ٽماٽو ڪيچپ ٺاهڻ ۾ آساني ٿي سهي. آن ٽماٽر ڪيچپ جي اوهان جي گهر ۾ پيو هيو تو وانا چٽڻي رو به ڪم ڏي سهي. اسان وارا کيتر سوڙن جا سو اهي مهينا ۾ جي اوهين ٻه لکا ڦلڪا ڀيڙو ٽماٽر اي ڪيچپ ٺهيوڙو گهر ڀتر پيوڙو هيو ڪي سي اسڪيم اهو به کڻي کيتر ري ڀونگي ۾ نه رکي ڇڏيا تو وانا چٽڻي رو اولڻ رو به ڪم ڏي سهي. آن کاڻ ڀتر ڏاڍو ٺاهوڪو ٿئي ٿو. هي جو ٽماٽر باقي رڳي کلان جا رهي. پنچ سير ٽماٽران جي اوهين ڪيچپ ٺاهسو تو تقريبن ترنا سيران جيتو اوهان اهي مطلب ڪيچپ ٺاهسي ۽ اهي سڄي مد جيڪو اوهان جو خرچ ٿيسي اهو 150 يا 200 روپيه ري قريب ٿيسي ۽ اهي ڪيچپ اوهان 50 50 روپيا 60 روپيا سير جي گهر ۾ پاسي ۽ جيڪو بازار ۾ ڪيچپ جڙي اهو سٺو هئي ٿو. ٽماٽر ڪيچپ اسان ڇاڻي ڇڏيو ۽ اهو بهتر باقي اوهين هيڪي هيڪي ڏوئلي سان ٿورڙڪا اوهين پيسوڙي مرچان هوسين اهو اوهان گتڻي پاسي. هي اسان پيسيوڙا مرچيء بدر کتي آهي آن جيڪو کنڊ جڏهن اوهين 5 ڪلو ٽماٽارو ٺاهو ٿا ته اهو بدر اوهين 7 کان 8 ڏوئليا کنڊ را اهو بدر کتو. گڙ به گهتي سگهو ٿا ليڪن گڙ گهتڻ سان ٿي سگهي ٽماٽر ڪيچپ جو جيڪو رنگ آهي اهو ٿورڙڪيو ڪاڙو ٿئي جاسي اهو ڪري اهي بدر اوهين کنڊ گهتو. تو اهي ۾ ايستائين اسان لوڻ ڪيچپ ٺاهتي ۾ شامل ڪريو آهي کنڊ اهي بدر شامل ڪري آهي آن اهي اوهين ڏکو پي سرڪو آهي. سرڪو جي اوهين ڪيچپ ٺاهو ٿا صرف هفتي ڀتر ڏسان ڏينهن ڀتر جي کائي ختم ڪرو تو سرڪو گهتڻ جي ضرورت ڪو آهي. آن جي اوهين چاهيو ٿا ٻه چار مهينا هي جيڪو ٺهيوڙو ڪيچپ آهي يا اوهان جي گهر ڀتر ڪي شيشڪي ۾ اسٽيل جي ڪي برني ۾ نه پيو رهي يا جيڪا برني اوهان ۾ سانداڻو رکان ٿا سنڌي اهي ۾ پيو رهي تو اهي ڀتر اوهان نه اهي گهتڻو پاسي سرڪو تو 100 گرام ري قريب سرڪو اوهين گهتسو. جڏهن اوهين پنج سير ٽماٽارو ڪيچپ ٺاهو پيا. اي اندر سڄي سان گهتي ڇڏي وڙي اي نه اوهين باهه مٿي اي نه سيڪڻ شروع ڪرو. گئس هئي گئس مٿي سيڪو، گوبر رو چلهو هئي، ڇڻا هئي، لائيٽ رو چلهو هئي جيڪي مطلب سيڪڻ شروع ڪيو. ڏيکو هي ٽماٽر ڪيچپ آهستي آهستي گهاٽو ٿيڻ شروع ٿيو هي. اي نه ڪتو اوهين گهڻو گهاٽو ڪري سگهو ٿا. اسين اي ٿورڙو ڪو ڇدرو رکان ٿا ڪي اسين بوتل ۾ گهتي رکان ٿا تو اهي ري ڍڪ مان اي آساني سان نڪري سگهي. ٽماٽر ڪيچپ ڏيکو پيا. اوهين تيار ٿي گيو آن ٿڙيا جگاڙ را اوهين به ڪاريگر هين. ڏکو ته اوهين گهر ۾ نه جيڪڏهن ڪوئي ڪمي نه هئا ته اهڙي بوتلان پڪ سان گهر ۾ آتي هوسي ڪو ٺڍو پيئڻ ني بوتل آتي هوسي ڪو پاڻي ري هوسي اهو بوتلان ٻيان حصا ۾ ڪترو مٿلو جيڪو ڍڪ واڙو حصو هي اهو اوهان نه ڪمي ٺاهڻ نو ڪم ڏي جاسي آن اهي جو باقي جيڪو هيٺلو حصو هي اهو نه ٽماٽو ڪيچپ نه ٺاري آن ڪي ڏوئلي سان ڪري وڙي ايم گهتيا وڙي به هٿ نه لڳڻ کپن ڏکو اسان اهي مٿي اڀريا ٿا مٿي پلاسٽڪ لاء جيڪو هٿان ڪور جڙين ٿا، چارانا اٺانا بازار ۾ جڙيا ته اهو چڙهيوڙو هي، ليڪن هٿ صاف هيو تو ٽماٽو ڪيچپ خراب ڪو ٿئي، ڪيئي برتن نه لڳڻ کپي. پڇي اهڙين بوتلان به بازار ۾ جڙين ٿين، 10-15 رپئي ري بازار ۾ بوتل سڄي دنيا ۾ جڙي ٿي. ايئن بوتلان ڀتر به گهتي رکي سگهو ٿا، اسٽيل جي برڻي گهر ۾ پيوڙي هئي اهي ڀتر گهتي رکو، ليڪن هڪ ئي بات رو خيال ڪريا ڪي ٻاڙيان رو هٿ اهي ڪيچپ نه لڳڻ کپي، اوهان جو به هٿ نه لڳڻ کپي، جي هٿ لڳيو تو ٽماٽو ڪيچپ سيماڙ ڪري جاسي. آن اهو ڀتر جيڪو سو خوشبو ڪو رهي آن اهو خراب ٿي جاسي. اهي ڪيچپ اوهين 4 کان 6 مهينا تائين اپري گهر ڀتر رکي سگهو ٿا. اهي ڀتر اسان ڪوئي اهڙي شيء ڪو گهتي جيڪو بازار ۾ نه جڙتي هئي. آن اوهان سان هڻ سستاڻ نو موقعو هي. ڍاٽڪي آن مارواڙي ٻولي سنڀڙڻ والا جيت جيت ۾ اسان نه سنڀڙين پيا اهي ڪيفيت ري وڊيو نه ڏيکين پيا. او اهي چيزان نوٽ ڪري سگهن ٿا. ڪيچپ اڄ به ٺاهي لي رکي سگهن ٿا. اسين هوٽل مٿي به اهي ڪيچپ ٺاهي رکان ٿا. بازار مان اسين ڪيچپ گهٽ ليان ٿا. آن اسان جا مهمان آنا به ڪيچپ پسند آيو ٿو. اسان نه اميد هي ڪي اوهين اوهان جا ٻاڙيا آن آڻ واڙا مهمان جيڪي اوهان وٽ گهران ڀتر هي اهي اهي ڪيچپ نه ضرور پسند ڪرسين. اسان وٽ به جيڪي جيڪي مهمان آين ٿا اها مهمان آنا اسين اهي ڪيچپ ڏيان ٿا. ڏيکو اسين اپري مهمان سارون جيڪو هي سو اهي ساڳي ڪيچپ جيڪو ٺاهيو آهي اهي ري بوتلان ڀريوڙيون پئي اهي وڃ جو اهي اسان جا هيڪ مهمان هيڻا آئي پڳا آهن اونئن نه جيڪو منگيان تي ڪچرين ڦڙين آن جيڪو سو آلو ري چپس آن ٻيجا چڪن را رول آهن اهي اسان جا جيڪي ڇوڪريا ڪم ڪرڻ وارا آهن کوڙائين پيا تو اوهان اسان اميد آهي ڪي اها ويڊيو اسان پسند آسي آن ٽماٽو ڪيچپ اوهان وڻسي آن خاص ڪري جيڪو اسان ڍاٽڪي ۾ اها ويڊيو ٺاهي اهو اوهان ڪيئن لڳي ٿي اسان ضرور اوهان جي راء ڏيا تو اسان کي خبر پئي ڪي ٻيهار اسين ڍاٽڪي ٻولي ۾ اوهان سان ڪوئي ريسيپي پيش ڪران يا نه ڪران. هي اڄوڪي ريسيپي هتي ٽماٽو ڪيچپ ري. منا اميد هي ڪي ڍاٽڪي آن مارواڙي ٻولي سمجهڻ واڙا سڄي دنيا ڀتر جيت پڻ آهين پڇي ٿڙ ۾ آهين يا ٿڙ سين ٻاهر آهين اوهان ني اسان جي نواڻ ضرور پسند آئي هوسي. ڪيفي ٿر مٺي ڀتر هوٽل هي ٿرپارڪر ۾ صوبه سنڌ ۾ هن اوهان جڏهن آڻ ٿئي تو ٿڙ ري روٽي هت کائي سگهو ٿا ٿڙ ري فنڪارن هت سنڀڙي سگهو ٿا اسان سڄو ٿڙ اوهان ني گهماسام سهي. اسان جي اي ميل ايڊريس آهي cafe Thar. @gmail.com اهي مٿي اوهين اي ميل ڪري سگهو ٿا. اسان جي هي وڊيو مٿي اوهين ڪمينٽ ڪري پڻ سڻائي سگهو ٿا ڪي هي وڊيو اوهان کي ڪيئن لڳي ۽ ڍاٽڪي ڀتر اوهان اسان جي وڊيو اڄ ڪيئن ڏٺو. تو اوهين جيڪڏهن ڪا سو اسين ٻيهار به اوهان سان ڍاٽڪي ٻولي ۾ اهڙي اهڙي ريسيپي اوهان جيڪو آهي سو ڏيکارتا رهاسان. منا اميد آهي ڪي اوهان ٽماٽر ڪيچپ ري ريسيپي وڻي هوسي آن ضرور اپني گهران ڀتر.